قلات ڈویژن ءِ سماجی معاشرتی حوالہ بحث و تران کنگا ایں۔ ایشی توکا نشتہ شازیہ اکبر زہری و عبدالقیوم کہ آ سماجی حوالہ، معاشی حوالہ، بلکہ علمی حوالہ، گوں ہواراں گوں، ہمگرنچاں گوں، مثالاں، ایدگہ مھلوکانی واسطہ کہ آ کار بکناں تاکہ ایدگہ مردماں سپورٹ برسی۔ میڈم تو وت سماجی کار کنگا ئے، لازم سماجی کار واسطہ ادارہ و ڈونر ہم ضرورت کپی۔ تو اے مدد تا چون رسگا ئے و اے کارا چون کنگا ئے؟ پرچہ دستکاری حوالہ ہم تئی کارے بوگا ئے و اود جنینانی ایجوکیشن حوالہ ہم کار کنگا ئے، تو مارا اے حوالہ سرپدی بدے، اے جذبہ چون بوتا و ایشی کار کنگا؟ جی۔ سر، چونکہ قلات میں سوشل ویلفیئر اور سمال انڈسٹریز کے اپنے قریباً دو تین سینٹرز چلا رہی ہیں، جو کہ محدودیت سینٹرز خواتین کے لیے کارآمد بنی ہیں ان کی معاشی آزادی کے لیے۔ لیکن ہمارے جو حکومتوں کے کسی نہ کسی نظر اندازی کی وجہ سے ان کی صلاحیتوں کو کارآمد نہیں کر سکی ہیں۔ تو یہ پہلا نجی ادارہ ہے جو ان مقاصد کے لیے بنایا ہے کہ وہاں کے جو خواتین اور لڑکیاں ہیں، ان کے جو دستکاری ہے، ہینڈ میڈ اور قالین بافی اور دوسرے جو ہمارے ثقافتی اشیاء ہیں، ان کو ریوائیو کر کے صوبائی اور قومی سطح پر روشناس کرانا، یہ بھی ہمارے اس ادارے کی ذمہ داری ہے۔ کیونکہ میں سمجھتی ہوں کہ ہمارے جو علاقہ ہے، ہمارے جو بلوچستان میں عورتوں کے لیے بزنس کے میدان میں کافی کمی ہے۔ تو اس بات کو ریئلائز کرتے ہوئے میں نے اس انیشیٹو کا آغاز کیا ہے۔ باز زبردست۔ لازم اے یک جہدے، محنتے، ایشی بابت الم ءَ کار کنگ گران ایں، پدا بھی یک جہدے کنگا ایں، تو لازم کار پشتا محنت درکار ایں، سماجی کار کنگ ءِ واسطہ معاشی حوالہ ضرورت است ایں، انٹرنیشنل ڈونر باں، سیاسی لیڈرانی مزنیں کردارے کہ آ بایدیں ادارہ ءِ دیمروی ءِ واسطہ کار بکناں، جہد بکناں، انچو کہ شازیہ اکبر یک جہدے کنگا ایں۔ منی گوشگ سر کہ انسپریشن ءِ قلات ءِ تہا یک ہمیش انت، دومی یک ایگزامپل ءِ قلات ءِ تہا امپاورمنٹ است، وومن امپاورمنٹ است، قلات ءِ تہا است، وومن معاشرہ ءِ تہا کار کنگ ءَ، معاشرہ ءِ دیم ءَ روگ ءَ، اور جنک ءِ تعلیم ءَ یا تربیت ءَ، مطلب دومی ضرورت ءَ تعلیم ءُ تربیت ءَ کار کنگ ءَ، اور دیما ہم من ہمے یک سوچ کنیں کہ انشاءاللہ مس شازیہ ءَ وتی کار، وتی چی گوشی، انسپریشن ءِ ایم ءِ دیما قلات ءِ واسطہ، قلات ءِ ترقی ءِ واسطہ یا ہمے پاکستان یا بلوچستان ءِ واسطہ انشاءاللہ مئے خیال ءَ نیشنل، انٹرنیشنل لیول ءَ ایشی ءَ چے کنیں، وت ہینڈ کرافٹ کنگی، بلوچی کشیدہ کاری یک مئے خیال ءَ symbol of Baloch, for example, culture، ایشی ءَ مئے خیال ءَ پروموٹ کنیں دیما انٹرنیشنل لیول ءَ۔ من چارگ ءَ کہ اے بیگ ءَ، اسلام آباد ءِ تہا بیگ ءَ، اور انٹرنیشنلی ہم بیگ ءَ، اے وڑیں نوں انشاءاللہ مئے ہمے امید ہے۔ باز جوان۔ لازم مئے